السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، امید کرتا ہوں آپ لوگ بہت اچھے سے ہوں گے۔ دعا کرتا ہوں اللہ تبارک و تعالی آپ کی تمام پریشانیاں دور فرمائے۔ دوستو، آج کی اس ویڈیو میں انشاءاللہ ہم آپ سے بات کرنے والے ہیں ایک بہت پیاری دعا کے بارے میں، جس دعا کو اگر کوئی بھی انسان اپنی زندگی میں سننے یا پڑھنے کا ماحول بنا لیتا ہے تو انشاءاللہ تبارک و تعالی کچھ ہی دنوں میں اس کی تمام پریشانیاں، تمام حاجتیں اللہ کی بارگاہ میں قبول ہو جاتی ہیں، تمام طرح کی دقتوں سے وہ آزاد ہو جاتا ہے۔ اگر کوئی انسان اپنے کاروبار کو کرتا ہے یا کسی بزنس میں اسے طرح طرح کا لاس ہونے لگتا ہے یا کاروبار میں کسی بھی قسم کی کوئی رکاوٹ آنا شروع ہو جاتی ہے تو انشاءاللہ وہ انسان چند دنوں تک صرف اس دعا کو دل سے سننے کا ماحول بنا لے، کبھی بھی اس کو اس کے کاروبار میں لاس نہیں ہوگا، نہ نظر بد لگے گی، نہ جادو ٹونا ہوگا، نہ کسی قسم کی بندش ہوگی، یا کوئی ایسا دشمن آپ کے پیچھے پڑا ہے جو آپ کے پیچھے، آپ کی فیملی کے پیچھے طرح طرح کے وار کرنے کی کوشش کرتا ہے، کالے علم کا وار کرتا ہے، تمام طرح کی چالوں سے آپ کے خلاف چلتا ہے۔ لیکن انشاءاللہ اگر آپ یقین کامل کے ساتھ اس دعا کو صرف سننے کا ماحول بنا لیں، اپنے اوپر دم کر لیا کریں، کم سے کم 3 بار اس دعا کو سن لیں، دن میں کسی بھی ٹائم مقصد ذہن میں رکھیں، اللہ کی بارگاہ میں دعا کر لیں، اپنے اوپر اس دعا کو سننے یا پڑھنے کے بعد دم کر لیجئے، پھونک مار دیجئے، انشاءاللہ کبھی بھی آپ کے اوپر کسی قسم کا جادو ٹونا نہیں ہوگا۔ آپ کے دشمن کی آپ کے اوپر کیے ہوئے تمام چالیں، تمام ہتھ کنڈے دھرے کے دھرے رہ جائیں گے اور دشمن کو خود ہی منہ کی کھانا پڑے گی، آپ کے قدموں پر گرنے پر مجبور ہو جائے گا۔ دوستو، اگر آپ کے گھر میں کسی قسم کی کوئی دقت، کوئی اثراتی پرابلم ہے، جناتی پرابلم ہو چکی ہے، یا آپ کے گھر میں قسم کی آوازیں آتی ہیں، یا کوئی آہٹ محسوس ہوتی ہے، یا طرح طرح کی چیخ و پکار کی آوازیں آتی ہیں، یا کاروبار میں کسی قسم کی کوئی پرابلم آپ کو محسوس ہونا شروع ہو جاتی ہے، انشاءاللہ تبارک و تعالی بس کچھ دنوں تک آپ اس دعا کو سننے کا ماحول بنا لیں، کبھی بھی آپ کے گھر میں اس طرح کی آواز نہیں آئے گی۔ آپ اپنے مکان کے چاروں کونوں پر کم سے کم اتنی تیز آواز کے ساتھ شروع کرتے ہیں کہ چاروں کونوں تک آواز پہنچ جائے، مکان، دکان یا کاروبار کی جگہ، بزنس کی جگہ، انشاءاللہ کیسی بھی بری بلا، بری مصیبت، بری آفت ہوگی کوسوں دور بھاگتی دکھائی دے گی۔ اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں دعا کرتے ہیں ماہ رمضان کی برکتوں سے ہمیں آپ کو سبھی کو مالا مال فرمائے اور اس دعا کی برکت سے ہماری تمام پریشانیاں دور فرمائے، تمام دقتیں دور فرمائے، تمام طرح کے جادو، جنات، بندش کا توڑ فرمائے۔ دوستو، قرآن پاک کے اندر بے حساب ہر موڑ پر فائدہ ہے، ہر موڑ پر ہر لفظ ہمارے لیے بخشش کا ذریعہ ہے، ہر طرح کی مصیبت کا توڑ ہے۔ تو انشاءاللہ ہمیں دل سے اس دعا کو ضرور سننا ہے، اللہ پاک کی ذات پر بھروسہ رکھنے کے ساتھ ساتھ ہم اس دعا کو ضرور سننے کا ماحول بنائیں گے تاکہ انشاءاللہ کبھی بھی ہمارے اوپر کسی بھی قسم کا کوئی جادو ٹونا نہیں چل سکتا۔ تو دوستو، اس وقت تو دوسرا عشرہ ماہ رمضان کا چل رہا ہے، اللہ پاک اس کی برکتوں سے ہم سبھی کو مالا مال فرمائے۔ یہ بہت ہی پوتر، بہت ہی مقدس بابرکت مہینہ ہے، ہمیں چاہیے اس مہینے میں جتنی کثرت کر لیں اس دعا کو سن لیں، کیونکہ یہ دعا کے بارے میں آپ سے بات کرنے والا ہوں، یہ قرآن مقدس کے اندر موجود ہے، اور قرآن مقدس اتنی پاورفل کتاب ہے، اتنی طاقتور کتاب ہے کہ اگر کیسی بھی بڑی سے بڑی مصیبت ہو، جسے دیکھنے کے بعد ثواب ملتا ہے، جسے چومنے کے ساتھ ثواب ملتا ہے، تو آپ خود ہی فیصلہ کر لیجئے، اس کو پڑھنے اور سننے کے بعد اللہ کریم ہماری کیسی مصیبتوں کو دور فرمائے گا۔ تو دوستو، آپ لوگ اس ویڈیو کو دل سے لائک کر دیں، چینل کو سبسکرائب کر دیں، اور اس ویڈیو کو ماہ رمضان میں صدقہ جاریہ سمجھ کر تمام لوگوں میں ضرور شیئر کیجیے گا۔ آئیے اب دل لگا کر سن لیتے ہیں اسی دعا کی تلاوت کو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والألم، دافع البلاء والبواء والقهط والمرض والألم، اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم، سيد العرب والعجم، اسمه مقدس معتر مطهر منفر في البيت والحرم، شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كافي الورى مسوى يظلم،
جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل عليه السلام خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقام قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا إلى الله تعالى في الدارين سابق قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله ولعى العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والألم دافع البلاء والبواء والقاط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معتر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كاف الورى مصواع الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل عليه السلام خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقام قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا إلى الله تعالى في الدارين سابق قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والألم دافع البلاء والبواء والقاط والمرض والألم
اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كعف الورى مسواء الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه جبريل عليه السلام خادمه والبراق مركبه والمعراج سفره والسدرة المنتهى مقامه وقام قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين انيس الغربين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا إلى الله تعالى في الدارين سابق وقوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله ولغى العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والألم دافع البلاء والبواء والقاطع والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كعف الورى مسواء الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه جبريل عليه السلام خادمه والبراق مركبه والمعراج سفره والسدرة المنتهى مقامه وقام قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين انيس الغربين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا إلى الله تعالى في الدارين سابق وقوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله ولغى العلا بكماله
كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا. اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والألم دافع البلاء والبواء والقات والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع موقوش في اللوح والقلم سيد العرب والعجم اسمه مقدس معتر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كاف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل عليه السلام خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقام قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا إلى الله تعالى في الدارين سابق وقوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله ولغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والألم دافع البلاء والبواء والقات والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معتر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كاف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل عليه السلام خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقام قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا إلى الله تعالى في الدارين
صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله. يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا.